ڪارڪن ٻرڙا کان خبر شامل ڪيون پيا جان محمد ابڙو جي رپورٽ مطابق جھول ۾ چونڊ چهچدو تيز جي ڊي اڳواڻ عمير عابد انصاري جي ميزباني هيٺ انصاري هائوس جھول سميت مختلف جھول جي وارڊن تي جي ڊي اي صوبائي اڳواڻ ڊاڪٽر محمد هاشم خاصخيلي، رئيس رشيد خان مري، غلام قادر هڱورو، ننگر وڪي خاصخيلي، محسن هڱورو، وڏيرو اڪبر خاصخيلي، حاجي شوڪت علي انصاري، وقاص خاصخيلي، رحيم بخش خاصخيلي، چوڌري اظهر اقبال وڙائچ سميت ٻين اڳواڻن جون جهول چونڊ سلسلي ۾ ماڻهن سان گڏجاڻيون، مختلف برادرين بلدياتي اليڪشن ۾ جي ڊي اي جي اميدوارن جي حمايت جو اعلان ڪيو. گڏجاڻين کي ڊاڪٽر هاشم خاصخيلي، رشيد خان مري، محسن قادر هڱورو ۽ ٻين خطاب ڪندي چيو ته جهول جو عوام پير سائين پاڳارو سان گڏ آهي، اسان جا مخالف مختلف طريقن سان ڌانڌلين جا منصوبا ٺاهي رهيا آهن پر اسان جهول جي عوامي طاقت سان 26 جون تي جهول جون چونڊيون کٽي ڏيکارينداسين، ڇو جو پي پي جي 14 سالن جي حڪومت جي ڪارڪردگي جهول جي عوام آڏو صاف پئي آهي، پي پي عوام وٽ پنهنجو سياسي اعتماد وڃائي چڪي آهي. عوام ووٽ ذريعي پي پي وارن کان حساب ڪتاب ڪرڻ لاء تيار ٿي چڪو آهي. جھول جي مختلف وارڊن ۾ ڊاڪٽر هاشم خاصخيلي ۽ ٻين اڳواڻن جو پهچڻ تي ڀيڄ پاڳارا جي نعرن سان ۽ گلن جي ورکا سان استقبال ڪيو ويو.